إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله وخاتم الأنبياء والمرسلين. أعوذ بالله من الشيطان الرجيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ قوم و بلوچ قوم ءِ میر و منگہیں بچان و شہناز و مہنازیں مات و گہاراں، چک و اولاد۔ شمئے دیوان و شمئے مجلس گوں سورہ فاتحہ، یعنی الحمد شریف ءِ گپ و بحثاں یکشلا روان انت و اے مئے ہپتمی دیوان انت شما۔ تاں کجا کہ روت، الحمدللہ۔ اللہ رب العزت گشوک ءَ را اول گشگ ءِ و شمارا گوشدارگ و ما و شما تمامیناں پہ دل و جان زورگ و عمل ءِ اللہ رب العزت توفیق نصیب کنت۔ عرض ادا سر ات کہ اللہ رب العزت ءَ وتی صفت ہم بیان کرتگ انت۔ اے سورت ابتدائی دانک و دریں فرمانانی تہا۔ الرحمن الرحیم۔ دو جتا جتائیں لفظاں، اگرچہ بنیادش یکے، اگرچہ اے دوئیں مبارکیں دانکانی بنیاد رحمت و مہربانی انت، بلے جاگہش یکے نہ انت۔ اے پیم جاگہش یکے نہ انت کہ رحمان انت رب العالمین دنیا ءِ تہا، انچو کہ عرض بوتگ پیسریگیں دیواناں، پہ دوست، پہ فساد کاراں، پہ خون ریزی کنوکاں، پہ قاتلاں، دزاں، رہزناں۔ لیکن رحیم انت۔ گڑا کدین و پکے اشی باید انسان بزان۔ اول وا اے خبرا ما بزانیں کہ در اصل اے دنیا ءِ دو روچی زندگی پہ ادے خاطرا نہ انت۔ انسان رد وچ ہم یکیں گپ۔ ادا کہ گندی ما یک سیرگیں ڈنے ءِ سرا کپتگوں، آپ نی، نان نی، ساہگ نی، پوشاک نی، فلان چیز نی، فلان چیز نی۔ اے بزگیں انسان اے درہینانی فکرا کن، لوگے اڈ دا، زمینوکے شر کن کہ پہ وتا رزق و روزی ءِ، پچوکے، پوشاکے، ادا اودا۔ اے ضروریات کہ انسان ءِ دیما کایاں تو ہر چپ و چاگرد چو مان ترینا، اے انسان ہمے خیال کن کہ ما ادا پیدا بوتگوں پہ دگہ دیم و پشتے نی۔ حالانکہ اللہ رب العزت ءَ انسان ءَ را پیدا فرمائینتا پہ آخرت ءِ خاطرا۔ و ہمے حاجت و ہمے ضرورت کہ انسان ءَ را اے دنیا ءِ زندگی ءِ تہا ہستاں، آخرت ءَ ہم اشرا پہ ہمے چیزاں کار کپی۔ پدا مستریں مصیبت اش کہ میدان محشر ءَ بغیر اللہ ءِ عرش عظیم ءِ ساہگ ءَ دگہ ساہگ ءِ ذات نہیں۔ گرم ترین موقع و فرصت۔ ہر کس وتی زندے جیڑہانی تہا ہلاہوش، ہر کس وتی ساہگا۔ اودے فکر ءَ انسان گڑا کدین کن۔ روچ و ہمے چار روچ۔ پدا ہمے انسان ءِ دمبا اللہ رب العزت یک لشکرے پسائندگ گون کن۔ چکے، نماسگے، زاماتے، بشارے، فلانے، فلانے۔ اشانی لاپ و لانک، اشانی خرچ و اخراجات، تمام معاملات۔ انسان پہ اے خبر نسبتا کہ منا وتی قبر فکر ببی، گیشتر چک و اولادانی فکر۔ آئی ذہن تہا ہمدا کار کن کہ اشان مالے ضرورت ایں، منی روگا و رند پر اشان یک انچیں من یک میراثے پشت بگیجاں کہ اے تنگ مباں، ترشت مباں، فلان۔ اے کار ہر پہ دزی باں۔ اگر جاہے انچیں نشتہ کہ اودا اختیارات چیزے ہستے، چہ ہمودا چنڈ چنڈکا، کپ کپکا، بران ماندیان کن وتی درتگیں شالکا۔ اے نہ زان کہ من پہ وتی من آبادی کنگا، بلے اے در حقیقت بربادی۔ عرض کو کہ ہمے غلطیانی سبب انسان اصل منزل بے حال کن و ادا ہمے خیال کن کہ منی بس کار ہمشی۔ تنا اندازہ ای انچیں مردم ہم ما دیستا، مسلمان و کلمہ وانو، آ گوشی کہ من نماز فرصت نی، نعوذ باللہ۔ من نماز موقع نہ رسی، من جماعت آئے گے موقع نہ رسی، جماعتی کہ دیر وقت با۔ حالانکہ اللہ پیدا کرتا پہ ہمیں بندگی خاطر۔ تا وقتی کہ انسان گوں خدا راست مبی، آئی زندگی ہچ معاملہ راست نہ با۔ و آئی مثال ہنونی دور، اے دور انسان کہ ما و شما ہم آئینی شاہد ہیں۔ فرعونی حبر کوہنینے، ابو جہلی حبر ہم کوہنینے، اگرچہ ہمیں امت ابتدائی سکیں روچانی قصہ و واقعی، بلے ہنونی دورا ہم اگر ما بچاریں، ہما ندارہ و ہما منظر مئے دیما انگہ ایر۔ ہنو ہم تو ہنچیں مردم گندے، سک باز گندے کہ اوشی فرعون چی بوتا، وچہ آئی ما وت گیش۔ قارونی گنج و ہمیں قسمیں کاٹکی کہ انسان جیبائیں کہ آئی گنجانی ایوکا بڈ کنگا یک جماعتی مردم ہم چابیانی بڈ کنوک بوت۔ مردر ATM کیتو آئیں، بارتے میں ڈبیو کے تہے مان کن، تو یک کدو بٹنو دست جا۔ چنکہ کہ آئی اودا بنمالے ہمیں کزر کے در کنگ لوٹی، کزر چلپگا ای دیما کن۔ یہ دور انسان گوشی ما وچ ظاہر ہے، چہ نمرود و چہ قارونی دیما۔ فرعون لشکر کرت شو حضرت موسیٰ علیہ السلام را دریائے نیل رسین۔ من وا موسیٰ علیہ السلام راہ روکاں چہ دور یک بٹن کوئی جناں، منی میزائل ہمودا کپیان تباہ و برباد۔ ظاہر ہے مغرور بھی انسان۔ ہرچی بوتا، اللہ رحمان انت، اشرا ہم نان دا۔ و ہما بزگیں قوما کہ اشی میزائل رو تو آئی سرا کپی، تو آئینی لوگاں برباد کن، آئینی جنیں آدم، آئینی بے وسیں بزگیں کسان کسان کوئی شیر مچیں طفل، امیدداریں زالبول، پیریں مردیں جنیں، لہتے مرتا، لہتے ٹپی، لہتے سات، یکے دست گاریں، یکے پاد گاریں۔ ظاہر ہے، اے گوشی من چہ فرعون گیش۔ فرعون گوشت ما اگر مستریں رب و مستریں خدا، و ما ہم چہ فرعون کم نہ۔ لیکن حقیقت ایش کہ اے دنیا بنمالی کہ اللہ رب العزت داتا بنی آدم آرا، بنی نوع انسان آرا، پہ اے خاطری کہ اے بنمالا وتیا نقد و قیمتی بکن، چہ اشی آخرت بزوری۔ قرآن کریم اے بابت مارا رہنمائی کرت۔ مومن گورا دو چیز، یکے آئینی جان، یکے آئینی مال۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم۔ اللہ چہ ایمان ء واہنداں آئینی جندان پہ بہا زرتا۔ انفسهم معنی من کنن جندان، یعنی آئینی وتی جند کلی وجود، آیانی وتی جند اختیارات، آیانی عقل، آیانی فکر، آیانی ہوش، آیانی جوش، تمام چیزانا اللہ رب العزت پہ بہا زرتا۔ و اموالا۔ اللہ چہ ایمان واہندا آیانی جانان ہمراہی آیانی مال ہم زرتگا۔ اللہ آیانا چی داتا؟ ایفل ٹاور، برج خلیفہ، تاج محل، میدان آزادی، مینار پاکستان، لال قلعہ؟ نہ۔ بأن لهم الجنة۔ اے سودا اللہ گوں آیاں جتا پہ اے بنیادی سرا کہ وتی اے آڑالیں، بیماریں، ناسلامتیں، بے خیریں جانا و اے کسانوکیں مالے و دولتے کہ ہستے، ایشرا دیاں اللہ را و چہ اللہ جنت۔ بأن لهم الجنة۔ زور۔ اللہ منی جان تئی، منی مال تئی، نوں من چی کنگی؟ یقاتلون فی سبیل اللہ۔ اللہ راہ در کایاں پہ جنگ و مڑا، جنگ و دعوا پاد کایاں۔ یعنی اللہ حکم خلاف پاد کایاں تو اوشتن تو عرب خبردار بوش۔ کجا کہ کجام چیزے وسش ہست، ہما سنگا چست کنن تو جنن پہ باطل۔ اگر یک عام مردمے کہ خبرش گوش دارگ بیت تو تا ہمے حد آئینی توانن گڑا وتی خبر کنن کہ اے چیز حرام، اے چیز حلال، اے جائز، اے ناجائز۔ گنگ نہ کنن وترا۔ و اگر جاہے تا جاہے آئینی دست رسی، اودا وتی دستا کار۔ و اگر جاہے آیانی اختیارات میدان و حدود انگت گیش و دیماتریں، اودا گڑا ہما دست۔ یقاتلون فی سبیل اللہ، اللہ راہ درکاینت و اوشتنت باطل دیما، گوں باطل جنگ کننت۔ جنگ یا قتال ایوکا آئی معنی اے نہ انت تپنگ بزور۔ اول چہ ہبر شروع۔ چہ ہبر رندا اگر پہ ہبر کارے شر نہ کیت برے نوبت بے۔ اگر حقیقت ہمشے کہ پہ خبر، پہ عقل، پہ دلیل، پہ دوستیں خبر، پہ گمواریں خبر، ہم باز کار شر۔ گڑا چی بیت رندا؟ فیقتلون ویقتلون۔ اگر ضرورت آت، اللہ دشمنانی کشگا ہم چک و پد نبا، وتی پہ کوش دئیگا ہم نہ بجنت و چک و پد۔ اے دنیا ءِ اعمال و اے دنیا ءِ حالت انت کہ پہ اے پیمیں انسانا ہم اللہ رحمان انت و اللہ رحمان انت پہ ہما بدبختیں ابو جہل و فرعون و ہما صفتیں مردماں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دردانگیں صحابی پہ بے وسی شتا حبشہ۔ پہ بے وسی، پہ چی رنجی تکلیفے، پہ چی مصیبتے اول اشاں وترا در برت و تن تیابا وترا سرش۔ رندا قوم سہی بو کہ اے وترا شتگاں، روگا سرش کپت۔ قریش لشکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اے بزگ و بے وسیں صحابیانی سرا اشانی پشتا ہنچو کپت کہ فرعون بنی اسرائیل رندا کپت۔ تنا وقت کہ اے دریا لمب سر بوتاں، اشان اللہ پاکا چہ اے علاقہ در برت۔ اے کہ حبشہ شت و سر بوتاں، ہمودا شت ہما بادشاہ دروازگش ٹکت۔ مئے قوم ءَ، مئے براتاں، مئے مردماں، واجہ تو بادشاہ صاحب ئے، لہتے ناسرپدیں مردماں، مئے قوم و ملک و مئے دین و تہذیبش پروشتا و مئے رسم و راہش خراب کرتگاں۔ بدیش کہ منش پدا براں ہمودا، ماش نصیحت کنیں، ماش پدا وتی راہ کاریں۔ ہمودا معافش نہ کت۔ آنی جدائیں قصہ۔ پدا چیش؟ پدا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و صحابہ کرام مدینہ منورہ شتنت، اولی تا کہ فتح مکہ جنگا حساب کنے چی کرت؟ چوشیں ماہے دو ماہے نے کہ یک جنگ، یک دعوا، یک کسانے یا مزنے مبی۔ چی چکرے؟ بلے اللہ پرشاں ہم رحمان فرمات۔ اشاں ہم تسیرہ وارت، اشاں گژنگ بوتگ۔ مسلمان انگہ گژنگ، بے واس، بزگ۔ و آیاں وژنودیں زندگی گوازینت۔ اللہ ذات رحمان بوتگ پر اشاں ہم و پر آیاں ہم۔ لیکن وقتی کہ رحیمی باری کیتیں، گڑا اودا ہر کس نوبت نہ رسی۔ اللہ رحیم گڑا پہ ہما کساں کہ ایمان و اعمال صالح اش کو۔ پہ ہما کساں کہ وتی زندش اللہ مرضی و فرمانانی مطابق گوازینت۔ پہ ہما کساں کہ ادا زانتگش کہ اللہ و اللہ ءِ رسول ءَ مارا آ راہے کہ پیش داشتہ، مئے ابدی سعادت ءِ راہ و جاہ ہما انت۔ تو انشاءاللہ العزیز دیمتر ءَ مئے شمئے دیوان ہمے بنگپانی سرا روان بنت۔ چہ اللہ ءِ گنجیں دران و رحمتاں ہمے دعا انت کہ اے دانک و دمانکاں چہ من و چہ شما قبول کنات و مئے دنیا و آخرت ءِ خیر ببات و عالم اسلام و امت مسلمہ و بنی نوع انسان ءَ اللہ رب العزت کلمہ اسلام ءِ سر بیارات۔ دنیا چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نورا کہ اسلام ءِ نوریں، قرآن ءِ نوریں، اللہ رب العزت چہ اے نورا دنیا ءَ منور کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، عليه صلاة الله. لا